من سات ليل والنهار ولكم وحفظا وقائدا وناصرا ودليلا وعينا اتا تسكنه ورزقا تعن وتمتعه فيها طويلا يا مقلب القلوب ثبت قلوبنا الذين اتبعك دم المظلوم اللهم افل بنا ما انت احلو ولا تفل بنا ما نحن احلو اللهم صل على محمد وعلى محمد بار الها واست محمد اهل بيت مجلس عزا قبول منظور فرما امین صاحب آواز بلند آکو سائیاں دا فرمان ہے 24 گھنٹے جو کوئی ایسا ویلا ہوندا ہے جڑا قبولیت دا ویلا ہوندا ہے تے ساڈے کولو تو مجلس حسین تو وڈی کوئی جا ہے ہی نہیں جتھے دعاواں مستجاب ہو تو جڑا بھی ذاکر دعا واسطے ہاتھ اٹھاوے اور دعا کرے تو اڑا حق بندہ ہے آمین واجب نہیں اوجب سمجھ کے آکو میرے اللہ بیماراں صحت کاملہ عطا فرما میرے اللہ بانی مجلس جناب عمران گیلانی بھائی دیگر برادران دا پر خلوص اہتمام حضرت امام حسین علیہ السلام دی بارگاہ وچ پیش کرنے آ میرا اللہ قبول و منظور فرما میرے اللہ میری قوم دے نوجواناں دے مستقبل نو روشن فرما میری قوم دے بزرگاں نو صحت و سلامتی عطا فرما ذاکرین و زام وائزین علماء حقہ دی میرا اللہ حفاظت فرما میرے بھائی جناب سید نجم شرازی صاحب تو لے کے آخری عزادار تک میرے اللہ ہر عزادار ہر محب نو کربلا مولا دی زیارت نصیب فرما میرے اللہ سڑیاں لکھاں دعاواں دی ایک دعا ہے ساڑے وارث حقیقی حجت خدا قائم آل محمد علیہ السلام دا ظہور جلد جلد فرما ایک صلوات اتنی باواز بلند پڑھو کہ دعاواں مستجاب ہو جائے سائیں صلوات ایسی باواز بلند پڑھو کہ زندگی دے گناہ معاف ہو جاؤں ایک صلوات اتنی باواز بلند پڑھو کہ روزہ سرکار امام حسین علیہ السلام یاد آ جائے میرے بعد علی شخصیت براد ذی وقار جناب سید نجم شرازی بھائی تشریف فرمائے 35-40 منٹ دی حاضری تواڈیاں زیارتاں دا شرف یہ بھی عبادت ہے خدا انہاں نوں بھی سلامت رکھے تہانوں بھی سلامت رکھے علیہ قصیدہ جی سائیں حاضر جناب حاضر سر پہلے ذرا تھوڑا شروع ہو لئیے سرکار امام حسن بادشاہ پڑھنا چاہ رہے ہیں جو ذوالفقار سے خدا کے دشمن مارے اسے علی کہتے ہیں جو ذوالفقار سے خدا کے دشمن مارے صحیح اسے علی کہتے ہیں جو قلم کی نوک سے خدا کے دشمن کاٹے اسے حسن کہتے ہیں جو قلم کی نوک سے خدا کے دشمن کاٹے اسے حسن کہتے ہیں رائے صاحب مولا علی علیہ السلام دے بعد جناب زینب و کلثوم سرکار حضرت باب الحوائج مولا امام حسین علیہ السلام سر نہ لاویں یار جسے علی کی جگہ سمجھے اسے حسن کہتے ہیں کہ وہ کس حسین سے کاندھے سجائے پھرتا ہے وہ اپنے بخت کے دیپک جگائے پھرتا ہے حسن کو دیکھ کر مہر نبوت پہ کہتے تھے لوگ رسول اپنا ہی بچپن اٹھائے پھرتا ہے
सलामत। क्या पूछते हो ये मुझसे कि क्या हसन का है, दरूद पढ़ता हसन पे खुदा हसन का है। क्या पूछते हुए मुझसे कि क्या हसन का है, दरूद पढ़ता हसन पे खुदा हसन का है। क्या पूछते हो ये मुझसे, चलो फ्रंट आले आस्ते, सलाम इस पे खुदा का अर्श से आता है कि झूला इसका मोहम्मद नबी झूला। सलाम इस पे खुदा का अर्श से आता है कि झूला इसका मोहम्मद नबी झूलाता है, रसूल जैसा ही चेहरा हसन का है चेहरा। पूछते हुए मुझसे पिंडी फटियां लियो तमहीद कसीदे दी मैं बन ली कसीदा हुण शुरू कर लगा, हुण जेड़ा सेरा लाएगा हुण मेरा दिल दुखेगा क्योंकि कसीदा मैं शुरू कर लगा। लफ्ज़ी हैं जेड़े बीबी दे खैरात जेड़े थोड़ी झोली च पा के दुआ हासिल करनी। अजमत सरकारे हसन, सरकार यहां बोलना वाजिब नहीं हो जब है, अजमत सरकारे हसन बादशाह कलम चला के हसन ने कुफर मिटाया है, कलम पे जैसे जुल्फकार तेरा साया है, कलम चला के हसन ने कुफर मिटाया है, कलम पे जैसे जुल्फ का तेरा साया है, उसे तारीख में छुपने नहीं दिया इसलिए मुझसे। भाई जान जरा बंदे दी चेहरे दी ज़ियारत करनी मिर्ज़ा साहब जी ने इंज करना है, एक बारी जरा लाइव वाले जरा कैमरा घुमावी अगली सतर ते मैं वेखना बंदा, मैं भी उदे चेहरे दी ज़ियारत करांगा, कैमरा भी चेहरे दी ज़ियारत करेगा जेड़ा सेहरा लाएगा क्योंकि इत्थे बोलना वाजिब नहीं हो जाबे। मैं क्या बताऊं के अलहमद इसकी सीरत है, हसन का जो भी है मुनकर असल में औरत है। हाय केड़ा शिया जना हाथ ले रहे खुदा है हाथ सलामत रहे जेड़े असमत हसन चुट रहे। मैं क्या बताऊं के अलहमद इसकी सीरत है, हसन का जो भी है मुनकर असल में औरत है।
جو کل سے پہلے بنے ہو وہ کل نہیں کہتے، حسن کا جو ہے ارادہ وہی مشیت ہے، ہمیں حشر میں سہارا وہاں حسن کا ہے۔ خدا تونوں سلامت رکھے، بی بی کسی دا محتاج نہ کرے، ہمیں کاظمی صاحب نہ ہائے شکریہ۔ سائیں میں نہیں، پھر پورا پیڑی پنڈی بھٹیاں پنج پیر دربار تو لے کے کم از کم ذریعے جناب سیدہ تک آواز پہنچے، پورے سیون تک آواز پہنچے، ہاتھ اٹھا کے لہرا کے بل بلا لیرا جناب سنائیے قصیدہ۔ میں دل ہے میرا جناب بی بی خدیجہ دا، سن لے پھر اس تو بعد تیرا پڑھ دے، اے پڑھ کے پھر میں تیرا ایک شعر پڑھاں گا انشاءاللہ۔ پہلے میں تینوں ویکھاں مینوں تو بولدا کیویں میں، جے اگر تو میرے معیار تے پورا آ گیا تے تیرا قصیدہ پڑھ دیواں گا۔ کیا ہر ابتدا، جی خدا تہن سلام، ہر ابتدا کو آخر شنجام دے دیا، ایک مسند خدائی کا پیغام دے دیا، جب طے ہوا خدیجہ سے رشتہ رسول کا، خالق نے منہ دکھائی میں اسلام دے دیا۔ پنڈی بھٹیاں والے ہو، میں اس بی بی دا قصیدہ پڑھن لگا، میں اس معظمہ دی شان پڑھن لگا جس دے پیر تھلے اس بی بی دی جنت ہے جو خود خاتون جنت ہے۔ ریڈی بیٹھے ہو، پڑھیے قصیدہ۔ دین خدا کی بقا کے لیے خدیجہ بنائی گئی۔ یار فرنٹ والے بولو، فرنٹ والے بولو، ان میرے حال دھیان کرا دا۔ دین خدا کی بقا کے لیے خدیجہ بنائے گئے، یہ ہوں انجن جی کر دے، اگے تو موبائل نہ لگا سا، ہوں ٹھیک ہوئے۔ ہاں دین خدا کی بقا کے لیے خدیجہ بنائے گئے، ذرا پچھلے سر ہلا رہے ہیں، بولیں گے پھر اگلی سطر پڑھن کا لطف آئے گا۔ دین خدا کی بقا کے لیے خدیجہ بنائے گئے۔ ہاں دین، میں نجم شرائی صاحب نو آکھ رہا، میرے سوزی ریموٹ والے تے نہیں تے ٹچ سسٹم ہے۔ ہاں دین خدا کی بقا کے لیے خدیجہ لو، ایک باری کھلو کے نعرہ لو، کچھ نہیں ہوتا، ایک باری کھلو کے ایک منٹ، میری 14 دی قسم، تو میرے والے ویکھ، میں تیرے والے ویکھا تے صدر پنڈی بھٹیاں پڑھیے۔ دین خدا کی بقا کے لیے خدیجہ بنائے گئے، عرب کے وہ تو تھنے پر گئے خدیجہ خدا یہ ہاں سلامت رہے جو عظمت بی بی خدیجہ پہ اٹھے۔ جہاں میں اچھا
کے نبی مصطفیٰ کے لیے خدیجہ بنائی گئی، خدا کے نبی مصطفیٰ کے لیے خدیجہ بنائی گئی۔ رائے صاحب آخر ذرا شیر پہلیاں لینا پڑھ کے پھر مکمل کرنا ہے، پھر ذمہ داری لو اپنے مجھ میں جی اگلیاں سترہ پڑھیے۔ عرب کے مینو 14 دی قسم، میں عظمت ملکہ تلر پڑھے تے اگلیاں 17 میری پسندیدہ ہیں۔ جہاں میں فقط لا الہ کے لیے شریعت کو ایسے اس نے سنبھالا، علی مرتضی کو خدیجہ نے پالا۔ ہوئے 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 ہوئے، کون سی ہے جس کا ہاتھ نیچے رہ گئے؟ جناب تہاڈی کیا، تسی زندہ باد، آزادار زندہ باد، ماتمی زندہ باد۔ محمد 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 کی پہلی دعا کے لیے خدیجہ بنا شاعر بے بدل، شاعر پاکستان جناب ثاقب رضا جعفری صاحب آ گئے تو لفظ پڑھن دا ہن مول پے گا۔ محمد کی پہلی دعا کے لیے فوٹو کھینچنا اور رات کو فیس بک پہ لکھنا کہ آج کی مجلس کا پنج پیر یہ مجلس ہوئی، آج کی مجلس کا یہ چپ کا بادشاہ ہے۔ مولا دی قسم ہے ایتھے بولنا واجب نہیں ہو جبھی جڑا بی بی خدیجہ دے دسترخوان دا صدقہ کھاندا ہے۔ گل اس بندے دے نال دوسرے نے چھٹی، سر اٹھاؤ حلالیو، خدیجہ کے گھر میں صلوات آئی، اسی گھر
کہ بھائی تواڈی نظر محمد سے سچی وفا کے لیے مولا تواڈی خیر کرے بی بی تانوں سلامت ہے سیدہ کسے دا محتاج نہ کرے دل لکھواری سر اٹھاؤ حلالیو خدیجہ کے گھر میں سلوات آئی اسی گھر میں کی بارات آئی حجاب خدا کی ردا کے لیے خدیجہ بنائی گئی زندہ باد بھائی حجاب خدا کی رضا کے لیے خدیجہ بنائی گئی میں جی بہت شکریہ جی میں بھائیوں دے حکم دی تامین نال نجم شرازی صاحب ایک مصرع ثانی ہو سکتا مصرع ثانی پڑھ دوں کیونکہ آزادار اے مومن بڑی بڑی دوروں آئے دعا کر کے جا رہے ہیں جناب جتھو جتھو آئے ہو مولا تواڈی قدم قدم تے حفاظت فرمائے تواڈا مولا قدم قدم قبول فرمائے اپنی بارگاہ چ مولا تو انہوں کسے دا محتاج نہ کرے اے چن تارے آسمان زمین ہے جاتے تیرا جلوہ ہر شے وچ تو ہی ظاہر دس کیوں میرے تو پردہ دس کیوں میرے تو پردہ ہے کتھے لے جائیے جڑا امام زمانہ بادشاہ دی بارگاہ چ ہر نماز دعا کردا ہے دس کیوں میرے تو پردہ دس کیوں ماشاءاللہ بی بی نیاز قبول فرمائی دے دس کیوں میرے تو میرے لیے ویکھی میرے لیے ویکھی پردہ ہے جے آ جاویں تو سامنے تے تیرا کعبے تخت سجاواں گا کہ شیا جدا ہاتھ لے رہے گا خدا ہے ہاں سلامت رہیں جڑا عظمت حجت خدا دے دس کیوں میرے تو پردہ ہے مصر آسانی پڑھنا جناب مینو قیمت لے دے مصر آسانی دی جے آ جاویں تو سامنے تے تیرا کعبے تخت سجاواں گا ایک جھلک وکھا دے جے مینو میں شوق دے وچ مر جاواں پھر بڑی ہے جے آ جاویں تو سامنے تے تیرا کعبے تخت سجاواں گا رائے صاحب ایک جھلک وکھا دے جے مینو میں شوق دے وچ مر جاواں گا سر پورا پنڈی بھٹیا گونجے بول بلالی لال کال
اج بھی پردہ غیب چ امام رت ودا روندا ہے. خدا تڑی ہائے قبول فرماوے. اجت خدا تڑی مکانا قبول فرمان. جناب اسد شرازی صاحب، جناب بابا نجم شرازی صاحب، ہو جانی مجلس اس جملے تے. کتنی رمضان نو امیر ممکنات نو ضرب لگی رائے صاحب، 19 رمضان، اج کتنی شوال ہے؟ 3 شوال، تقریباً 12-13 دن ہو گئے، انجی گالے 14 دن. 19 رمضان، خدا گواہ مجلس ہو جانی نہ بھی رونا وے تے ہائے کر دے. 19 رمضان نو ضرب لگی. ساکے بھائی اج کتنی شوال ہے؟ 3 شوال ہے. پنڈی پھٹیاں لیا نہیں ستیاں علی دیاں تھیاں. خدا تڑی ہائے قبول فرماوے، خدا تڑی ہائے قبول فرماوے. اللہ اکبر. جدو سرکار علی بن ابی طالب علیہ السلام نو ضرب لگی، میں صدقے جاواں، نمازی چہرے ہائے کر کے رو رہے. خدا گواہ متھے تے محراب اے حق کے مولا تواڈیاں مکانا قبول فرماوے. جدو سرکار امیر کائنات نو ضرب لگی، پتر گھر لے کے آئے، پتر دھیاں وین کر کے روندے نے ہائے بابا. سرکار علی تو انہوں پتہ کی آ کے روندے نے ہائے زہرا. سنی رون علی رائے صاحب شکل بنا پوے، جعفری صاحب شیعہ تے واجب ہائے کرے جی میں کوئی جنازہ پہ اٹھدا ہوے. ایک دن سرکار علی علیہ السلام اپنے ہتھاں نوں ویکھ کے رو رہے سن. جناب سلیمان فرمایا، مولا جی ہتھاں نوں ویکھ کے رو رہے. سرکار علی فرمایا، سلیمان یہ ہتھ کیا ہیں؟ آکھیا مولا یہ ہتھ ید اللہ ہیں. مولا تسی شیر خدا ہو، ہائے کر دمی خدا دی قسم، مولا تسی شیر خدا ہو. جدو آکھے نا مولا یہ ہاتھ ید اللہ ہیں، تسی شیر خدا ہو. سرکار علی علیہ السلام رو کے اندے نے، سلیمان ہاتھ موجود ہیں، زہرا زخمی آئی. اللہ اللہ، خدا تڑی ہائے قبول فرماوے، خدا تڑی ہائے قبول فرماوے. اللہ اج بھی مولا اس سال تو کربلا مولا دی زیارت نصیب فرماوے، نجف اشرف دی زیارت نصیب فرمائے. جدو سرکار علی بن ابی طالب علیہ السلام دے روز مبارک دے باہر کھڑے دے، جدو پہلی دید پاندی آئی، لکھا آیا اتے، السلام علیکہ یا اول المظلوم. تو انہوں پتہ ہے مولا نو اول المظلوم کیوں آکھیا جاندہ ہے؟ جناب زہرا دی وجہ تو. مولا تڑی ہائے اس عبادت نو قبول و منظور فرماوے. ایک وین دا مینوں گلانی صاحب حکم کیتا ہے، میں وہی وین کر کے اپنے عزت والے بھیراں نو ممبر دیواں. میں بند دی سطر پڑھنی تو انہوں سمجھ آ جانا ہے میں کی پڑھنا چاہ رہا ہوں. چاچا جی جدو میں بند دی سطر پڑھنی تو انہوں ادھر سمجھ آنا کہ میں کی پڑھنا چاہ رہا ہوں. سیداں دے تے کو سنگ دی سماج کے فرمارے نے ایک باری وقت آک. چلو جڑے نہیں سمجھے، امجد بھائی میں سمجھا کے پڑھ دا. جی صحیح، سیدان نے تے کو سنگ دی سماج کے خط پیا لکھ دا تے سعید نہ لاوی دے بل.
ਸਦਾ ਤੁਹਾਡੀ ਜੀ ਬਾਬਾ ਜੀ ਭਾਈ ਸੈਦਾ ਨਤ ਕੂ ਸੰਗਤੀ ਸਮਾਜ ਕੇ ਖਤ ਪਿਆ ਲਿਖਦਾ ਤੇ ਸਹੀਦ ਨਲਾਵੀ ਤੇਰੇ ਕਿਉਂ ਜੋਡੀ ਡਾਵੀ ਕੂ ਕਰਬਲ ਵਿੱਚ ਮੇਰੇ ਮੈਨੂੰ ਜਾਫਰੀ ਸਾਹਿਬ ਸਲਮੇ ਅੱਬਾਸ ਦੀ ਕਸਮ ਮੈਨੂੰ ਦੋ ਤਰੇ ਵਾਰੀ ਇਮਰਾਨ ਗਿਲਾਨੀ ਸਾਹਿਬ ਆਖਿਆ ਤੁਸੀਂ ਇਹ ਮਜ਼ਮੂਨ ਪੜ੍ਹਨਾ ਅੱਜ ਬੀਬੀ ਚੁਣਿਆ ਇਮਰਾਨ ਗਿਲਾਨੀ ਨੂੰ ਨਾ ਤੇ ਮੈਂ ਖੁਦਾ ਗਵਾਹ ਪਤਾ ਨਹੀਂ ਕੋਈ 6 ਮਹੀਨੇ ਬਾਅਦ ਇਹ ਮਜ਼ਮੂਨ ਸ਼ੁਰੂ ਕੀਤਾ ਉਹਨਾਂ ਮੈਨੂੰ ਆਇਆ ਮੈਨੂੰ ਹੁਕਮ ਕੀਤਾ ਹੈ ਤੁਸੀਂ ਮੁਸਾਹਿਬ ਇਹ ਪੜ੍ਹਨਾ ਇਸ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਮੈਂ ਫਜ਼ਾਇਲ ਡੇਢ ਕਸੀਦਾ ਪੜ੍ਹਿਆ ਕਿ ਮੇਰਾ ਥੋੜ੍ਹਾ ਮੁਸਾਹਿਬ ਲੰਬਾ ਹੈ ਫੌਜਾਂ ਦੇ ਬਦਲ ਚਾੜ ਆਏ ਇੱਕ ਦਸੇ ਚ ਆਵਾਜ਼ ਆਈ ਹੈ ਲੋਗੋ ਜ਼ਜਰ ਬਿਨ ਕੈਸ ਆ ਗਈ ਹੈ ਪਿੰਡੀ ਭਟਿਆਲੇ ਬੀਬੀ ਮੁਸੱਲੇ ਤੋਂ ਨਹੀਂ ਉੱਠੀ ਦੂਸਰੇ ਦਸੇ ਚ ਆਵਾਜ਼ ਆਈ ਹੈ ਲੋਗੋ ਹਕੀਮ ਬਿਨ ਤੁਫੈਲ ਆ ਗਈ ਹੈ ਰਾਏ ਸਾਹਿਬ ਬੀਬੀ ਮੁਸੱਲੇ ਤੋਂ ਨਹੀਂ ਉੱਠੀ ਤੀਸਰੇ ਦਸੇ ਚ ਆਵਾਜ਼ ਆਈ ਹੈ ਲੋਗੋ ਸਈਦ ਬਿਨ ਅਬਦੁੱਲਾ ਆ ਗਏ ਬੀਬੀ ਮੁਸੱਲੇ ਤੋਂ ਨਹੀਂ ਉੱਠੀ ਹਾਏ ਕਰਦੇ ਨਹੀਂ ਉਹ ਬੰਦਾ ਆਏ ਨਹੀਂ ਜਿਸ ਅਜੇ ਤੱਕ ਹਾਏ ਨਹੀਂ ਕੀਤੀ ਯਕਦਮ ਆਵਾਜ਼ ਆਈ ਹੈ ਲੋਗੋ ਸ਼ਿਮਰ ਆ ਗਈ ਹੈ ਅੱਲਾਹ ਕਦਾ ਨਾ ਉੱਚਾ ਬੋਲਣ ਵਾਲੀ ਬੀਬੀ ਆਵਾਜ਼ ਦੇਖਿਆ ਦੀ ਵੇ ਅਕਬਰ ਮੇਰੇ ਅੱਬਾਸ ਨੂੰ ਸਾਡ ਮਾਰ ਜਨਾਬੇ ਸ਼ਹਿਜ਼ਾਦ ਅਲੀ ਅਕਬਰ ਟਿੱਬਿਆਂ ਤੇ ਉੱਠਦੇ ਬਾਂਹਦੇ ਸਰਕਾਰੇ ਹਜ਼ਰਤ ਅੱਬਾਸ ਦੇ ਸ਼ਗਿਰਦਾ ਵੇਖਿਆ ਮੌਲਾ ਵੇਖੋ ਸ਼ਹਿਜ਼ਾਦੇ ਦੀ ਕਿਹੜੀ ਹਾਲਤ ਹੈ ਜਲਦੀ ਦੇ ਨਾਲ ਸਰਕਾਰੇ ਬਾਬੁਲ ਹਵਾਇਜ ਅੱਗੇ ਵਧੇ ਸ਼ਹਿਜ਼ਾਦ ਅਲੀ ਅਕਬਰ ਨੂੰ ਹਾਂ ਦਾ ਨਾਲ ਲਾ ਕੇ ਅੰਦਰ ਕਿਉਂ ਰੋਣਾ ਫੁੱਫੀ ਕੋਲੋਂ ਜੰਗ ਦੀ ਇਜਾਜ਼ਤ ਲੈ ਦੇ ਇਹ 18 ਜੇਠਵੀਂ ਆਉਣ ਵਾਲੀ ਹੈ ਨਾ ਫੁੱਫੀ ਕੋਲੋਂ ਜੰਗ ਦੀ ਇਜਾਜ਼ਤ ਲੈ ਦੇ ਨਜ਼ਮ ਸ਼ਰਾਜ਼ੀ ਸਾਹਿਬ ਦੋਵੇਂ ਚਾਚਾ ਭਤੀਜਾ ਟੁਰਦੇ ਟੁਰਦੇ ਖੈਮੇ ਦੇ ਦਰ ਤੇ ਆਏ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਖੈਮੇ ਦੇ ਅੰਦਰ ਦਾਖਲ ਹੋਏ ਭਰਾਂ ਵੇਖ ਕੇ ਬੀਬੀ ਮੁਸੱਲੇ ਤੋਂ ਉੱਠੀ ਬੀਬੀ ਆਵਾਜ਼ ਦੇਖੀ ਦੀ ਹੁਸੈਨ ਇਹ ਜਿਹੜੀਆਂ ਬਾਹਰ ਫੌਜਾਂ ਆ ਗਈਆਂ ਇਹ ਤਲਵਾਰਾਂ ਦੀਆਂ ਚਮਕਾਂ ਇਹ ਘੋੜਿਆਂ ਦੀਆਂ ਦਮਕਾਂ ਕਿ ਇਹਨਾਂ ਦੇ ਵਿੱਚ ਕੋਈ ਤੇਰਾ ਵੀ ਸੱਜਣ ਹੈ ਇਮਾਮ ਫਰਮਾਏ ਹੇ ਤਾਂ ਸਹੀ ਮੇਰੀ ਦੁਆ ਦਾ ਜਮ੍ਹਾਂ ਹੋਇਆ ਸਹੀ ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਪਤਾ ਨਹੀਂ ਬੁਲਾਵਾਂ ਆਵੇ ਜਾਂ ਨਾ ਆਵੇ ਉਹਦੀ ਸ਼ਾਦੀ ਸਜਰੀ ਥਈ ਅਸ ਪਤਾ ਨਹੀਂ ਬੁਲਾਵਾਂ ਆਵੇ ਜਾਂ ਨਾ ਆਵੇ ਨਾ ਵੀ ਰੋਣ ਆਵੇ ਤੇ ਇਸ ਜੁਮਲੇ ਤੇ ਹਾਏ ਕਰ ਦੇਵੀ ਜਦੋਂ ਆਖਿਆ ਨਾ ਪਤਾ ਨਹੀਂ ਬੁਲਾਵਾਂ ਆਵੇ ਜਾਂ ਨਾ ਆਵੇ ਭੇਣ ਭਰਾ ਦੇ ਪਾਸੇ ਦੇਖ ਕੇ ਕਹਿੰਦੀ ਹੁਸੈਨ ਤੂੰ ਖਤ ਲਿਖ ਮੈਂ ਤੇ ਸਕੀਨਾ ਦਸਤਖਤ ਕਰੇ ਲਿਆ ਹੌਸਲਾ ਕਰੇ ਬਾਬਾ ਜੀ ਹੌਸਲਾ ਕਰੇ ਇੱਕ ਵਹਿਣ ਕਰ ਲੈ ਜਿੱਥੇ ਭੇਣ ਭੇਰਾ ਦੀ ਮੋਹਰ ਲੱਗੀ ਚਾਚਾ ਸਾਈਂ ਲਿਖਿਆ ਗਿਆ ਖਤ ਇਮਾਮ ਅਲੀ ਮਕਾਮ ਟੁਰਦੇ ਟੁਰਦੇ ਸਾਹਬ ਵਾਲੇ ਪਾਸੇ ਇਮਾਮ ਫਰਮਾਇਆ ਜਾਨ ਜਾਨ ਮੇਰੇ ਕਰੀਬ ਆ ਜਾਨ ਕਰੀਬ ਆਇਆ ਇਮਾਮ ਫਰਮਾਇਆ ਜਾਨ ਇੱਕ ਖਤ ਲੈ ਜਾ ਸਈਦ ਨੂੰ ਜਾਣਦਾ ਹੈ ਅਦੇ ਮੌਲੋ ਜਿਹੜਾ ਸਖੀ ਅੱਬਾਸ ਦਾ ਸ਼ਗਿਰਦ ਹੈ ਇਮਾਮ ਫਰਮਾਇਆ ਹਾਂ ਉਹ ਸਈਦ ਇਹ ਖਤ ਲੈ ਜਾ ਉਹਨੂੰ ਕਰਬਲਾ ਦੇ ਮੂੰਹ ਜ਼ੁਬਾਨੀ ਹਾਲਾਤ ਦੱਸੀ ਉਹਨੂੰ ਆਖੀ ਮੁਸਲਮ ਭਰਾ ਮਾਰਾ ਗਈ ਹੈ ਮੁਸਲਮ ਦੇ ਪੁੱਤਰ ਮਾਰੇ ਗਏ ਨਹੀਂ ਜਿਸ ਬੰਦੇ ਹਾਏ ਨਹੀਂ ਕੀਤੀ ਉਹ ਬੰਦਾ ਆਏ ਹੀ ਨਹੀਂ ਮਜਲਿਸ ਹਾਜ਼ਰ ਨਹੀਂ ਬੈਠਾ ਮੁਸਲਮ ਦੇ ਪੁੱਤਰ ਮਾਰੇ ਗਏ ਨਹੀਂ 10 ਮੁਹਰਮ ਨੂੰ ਅਲੀ ਅਕਬਰ ਦੀ ਜਾਨ ਜੇ ਭਾਈ ਜਾਨ ਜਦੋਂ ਆਖਿਆ ਨਾ 10 ਮੁਹਰਮ ਨੂੰ ਅਲੀ ਅਕਬਰ ਦੀ ਜਾਨ ਜੇ ਸਾਕਿਬ ਜਾਫਰੀ ਭਾਈ ਇਮਾਮ ਅਲੀ ਮੁਕਾਮ ਫਰਮਾਇਆ ਜੌਨ ਮੈਂ ਦੁਆ ਕਰ ਸਾ ਤੇਰਾ ਸਫ਼ਰ ਆਸਾਨ ਹੋ ਜਾ ਸੀ ਇਹ ਦੋ ਅਲਮੈਨ ਦੇ ਮੈਂ ਦਰਮਿਆਨ ਖੜਾਂ ਮੁਸ਼ਕਲ ਤਰੀਨ ਦੁਆ ਦਿਲ ਚ ਰੱਖ ਕੇ ਇਸ ਜੁਮਲੇ ਤੇ ਹਾਏ ਕਰ ਦੇਵੀ ਜਦੋਂ ਆਖੇ ਮੈਂ ਦੁਆ ਫਰਮੇ ਸਾ ਤੇਰਾ ਸਫ਼ਰ ਆਸਾਨ ਹੋ ਜਾ ਸੀ ਜੌਨ ਘੋੜੇ ਤੇ ਚੜ੍ਹਨ ਲੱਗਾ ਸਖੀ ਅੱਬਾਸ ਅੱਗੋਂ ਆਇਨ ਜੌਨ ਘੋੜੇ ਤੇ ਨਾ ਚੜ੍ਹੀ ਪਹਿਲੇ ਮੇਰੀ ਗੱਲ ਸੁਣ ਅਤੇ ਮੌਲਾ ਅੱਬਾਸ ਹੁਕਮ ਕਰੋ ਸਰਕਾਰੇ ਅੱਬਾਸ ਫਰਮਾਇਆ ਜੌਨ ਸਈਦ ਮੇਰਾ ਬੜਾ ਬਹਾਦਰ ਸ਼ਗਿਰਦ ਹੈ
ਉਹਨੂੰ ਮੇਰੇ ਲੋ ਆਖਦੇ ਕਿ ਆਣਾ ਜਾਂ ਨਾ ਆਣਾ ਤੇਰੀ ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ ਹੈ, ਇਸ ਖਤ ਨੂੰ ਗਲੀਆਂ ਬਾਜ਼ਾਰਾਂ ਚੜਾ ਪੜੇ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ, ਖੁਦਾ ਤੁਹਾਡੀ ਹਾਏ ਕਬੂਲ ਫਰਮਾਵੇ, ਖੁਦਾ ਤੁਹਾਡੀ ਹਾਏ ਕਬੂਲ ਫਰਮਾਵੇ, ਜਿਹੜੇ ਹਾਏ ਕਰਕੇ ਬਾਵਾਂ ਖਲੀਆਂ ਕੱਲ ਕੇ ਰੋ ਰਹੇ ਹੋ, ਮੌਲਾ ਤੁਹਾਨੂੰ ਕਿਸੇ ਦਾ ਮੁਹਤਾਜ ਨਾ ਕਰੇ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਰਾਏ ਸਾਹਿਬ ਜੌਨ ਘੋੜਾ ਦੌੜਾਇਆ, ਬਸਰੇ ਚੌਕ ਜਾ ਕੇ ਘੋੜੇ ਨੂੰ ਚੱਕਰ ਲਵਾਇਆ ਸੀ। ਨਜ਼ਮ ਸ਼ਰਾਈ ਸਾਹਿਬ ਚੱਕਰ ਲਵਾਇਆ ਸੀ, ਬਸਰੇ ਦੇ ਲੋਕ ਇਕੱਠੇ ਹੋ ਗਏ, ਕੌਣ ਹੈ? ਜੌਨਾਂ ਦਾ ਕਾਸਦ ਆ, ਕਹਿੰਦਾ ਕਾਸਦ ਹੈ ਸਈਦ ਬਿਨ ਅਬਦੁੱਲਾ। ਬਸਰੇ ਦੇ ਲੋਕ ਕਹਿੰਦੇ ਘੋੜੇ ਤੋਂ ਲਹਿਆ, ਉਹਦੀ ਗਲੀ ਚ ਕੋਈ ਘੋੜੇ ਤੇ ਚੜ ਕੇ ਨਹੀਂ ਗਿਆ। ਜੌਨ ਆਂਦਾ ਹੈ ਮੈਂ ਘਰ ਪੁੱਛੇ, ਕਾਨੂੰਨ ਨਹੀਂ ਪੁੱਛਿਆ, ਆਂਦੇ ਤੇਰੀ ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ ਹੈ। ਇਹ ਸਾਹਮਣੀ ਗਲੀ 'ਚ ਉਹਦਾ ਘਰ ਹੈ, ਪਹਿਲੇ ਉਹਦੀ ਹਵੇਲੀ ਆ ਸੀ, ਫਿਰ ਉਹਦਾ ਘਰ ਆ ਸੀ। ਉਹਦੇ ਘਰ ਨਾ ਜਾਵੀਂ, ਉਹਦੀਆਂ ਜਵਾਨ ਭੈਣੀ ਘਰ ਮੌਜੂਦ ਹਨ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ, ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ, ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਜੌਨ ਘੋੜਾ ਪਰਤਾਇਆ ਹੈ, ਸਹੀ ਦੀ ਗਲੀ 'ਚ ਘੋੜਾ ਆਇਆ, ਜ਼ਮੀਂਦਾਰ ਲੋਕ ਬੈਠੇ ਹੋ ਚਾਚਾ ਸਾਹਿਬ, ਪੈਰਾਂ ਦੀ, ਘੋੜੇ ਦੀ ਪੈਰਾਂ ਦੀ ਆਵਾਜ਼ ਨਾਲ ਆਉਂਦੀ ਹੈ ਨਾ, ਗਰ ਗਲੀ 'ਚ ਟੁਰਦਾ ਹੋਵੇ ਘੋੜਾਂ ਦੇ ਪੈਰਾਂ ਦੀ ਆਵਾਜ਼, ਘੋੜੇ ਦੇ ਪੈਰਾਂ ਦੀ ਆਵਾਜ਼ ਜਦੋਂ ਆਈ ਹੈ, ਸਈਦ ਦੇ ਸ਼ਕੀਰ ਦਾ ਤਲਵਾਰਾਂ ਨੱਪ ਲਈਆਂ। ਕੌਣ ਹੈ? ਸਈਦ ਆਂਦਾ ਠਹਿਰ ਜਾਓ, ਮਤਾ ਰਸਤਾ ਭੁੱਲ ਗਿਆ ਹੋਵੇ। ਆਏ ਹਾਏ ਹਾਏ, ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਹਵੇਲੀ ਦਾ ਦਰਵਾਜ਼ਾ ਖੁੱਲਿਆ, ਲਓ ਜੀ ਮੁਸਾਹਿਬ ਮੈਂ ਹੁਣ ਸ਼ੁਰੂ ਕਰਨ ਲੱਗਾ, ਮੁਸਾਹਿਬ ਹੁਣ ਸ਼ੁਰੂ ਕਰਨ ਲੱਗਾ, ਮੁਸ਼ਕਲ ਤਰੀਨ ਦੁਆ ਦਿਲ 'ਚ ਰੱਖ ਕੇ ਹਾਏ ਕਰ ਦੇਵੀ। ਹਵੇਲੀ ਦਾ ਦਰਵਾਜ਼ਾ ਖੁੱਲਿਆ, ਜੌਨ ਦੀ ਸਈਦ ਤੇ ਨਿਗਾਹ ਪਈ ਹੈ। ਸਈਦ ਆਂਦਾ ਕੌਣ ਹੈ? ਜੌਨ ਆਂਦਾ ਕਾਸਦ ਆ। ਸਈਦ ਆਂਦਾ ਕਿੱਥੋਂ ਆਇਆ? ਜੌਨ ਆਂਦਾ ਕਰਬਲਾ ਤੋਂ। ਸਈਦ ਆਂਦਾ ਮੇਰਾ ਤੇ ਕਰਬਲਾ ਕੋਈ ਰਿਸ਼ਤੇਦਾਰ ਨਹੀਂ। ਪਿੰਡੀ ਭੱਟੀਆਂ ਵਾਲੇ ਜੌਨ ਘੋੜੇ ਤੋਂ ਲੱਥਾ ਹੈ, ਸਈਦ ਦੇ ਕੰਨ ਤੇ ਮੂੰਹ ਰੱਖ ਕੇ ਆਂਦਾ ਅਕਾਡ ਹਿਜਰੀ 10 ਮੁਹਰਮ ਕਿਸੇ ਦੀ ਜੰਜ ਨਾ ਜਾਣ ਦਾ ਵਾਅਦਾ ਕੀਤਾ ਹੋਏ। ਖੁਦਾ ਤੁਹਾਡੀ ਹਾਏ ਕਬੂਲ ਫਰਮਾਏ, ਆਵਾਜ਼ਾਂ ਬੁਲੰਦ ਕਰਕੇ ਰੋ ਨਾ, ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਕਿਆ ਪਤਾ ਹੈ ਅਗਲੇ ਸਾਲ ਉਸ ਰੋਣਾ ਹੈ ਜਿਸ ਹੋਣਾ ਹੈ। ਸਈਦ ਆਂਦਾ ਉਹ ਤੇ ਮੇਰੇ ਮੁਰਸ਼ਦ ਹੁਸੈਨ ਦੇ ਪੁੱਤਰ ਅਲੀ ਅਕਬਰ ਦੀ ਜਾਂ ਜੇ ਆਦਮ ਉਹਦਾ ਹੀ ਕਾਸਦ ਆ। ਤੇਰੇ ਪੀਰ ਦਾ ਮਦੀਨਾ ਛੁੱਟ ਗਈ ਹੈ, ਮੁਸਲਮ ਭਰਾ ਮਾਰਾ ਗਈ ਹੈ, ਮੁਸਲਮ ਦੇ ਪੁੱਤਰ ਮਾਰੇ ਗਏ ਨੇ, 10 ਮੁਹਰਮ ਨੂੰ ਅਲੀ ਅਕਬਰ ਦੀ ਜਾਂ ਜੇ ਇੱਥੇ ਇੱਕ ਨਵੀਂ ਗੱਲ ਕਰਾਂ, ਖੁਦਾ ਦਰਜਾਤ ਬੁਲੰਦ ਫਰਮਾਏ ਉਸਤਾਦ ਮੋਹਤਰਮ ਦੇ, ਮੌਲਾ ਕਰਵਰ ਕਰਵੜ ਜੰਨਤ ਨਸੀਬ ਹੋਵੇ, ਯਕੀਨਨ ਬੁਲੰਦੇ ਅਸ਼ੂਰ ਦੀ ਰਾਤ ਹੋਏ, ਇਸ ਦੁਨੀਆ ਫਾਨੀ ਤੋਂ ਉਹਨਾਂ ਦਾ ਇੰਤਕਾਲ ਹੋਇਆ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਅਸਲ ਸ਼ਰਾਈ ਸਾਹਿਬ ਜਦੋਂ ਆਖਿਆ ਨਾ ਤੇਰੇ ਪੀਰ ਦਾ ਮਦੀਨਾ ਛੁੱਟ ਗਈ ਗਈ, ਮੁਸਲਮ ਫਿਰਾ ਮਾਰਾ ਗਈ, ਜੌਨ ਆਖਿਆ ਆਏ ਹਾਏ ਹਾਏ, ਜੌਨ ਆਂਦਾ ਪਰਦਾ ਕਰਾ, ਮੈਂ ਇੱਕ ਖਤ ਦੇਣਾ ਹੈ ਤੇਰੀ ਮਾਂ ਨੂੰ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ, ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਪਗੜੀ 'ਚੋਂ ਖਤ ਕੱਢਿਆ, ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਇਹ ਆਂਦਾ ਇਹ ਖਤ ਗਲੀਆਂ ਬਾਜ਼ਾਰਾਂ 'ਚ ਨਾ ਪੜੀ, ਇੱਥੇ ਸਹੀ ਆਜ਼ਾਦੀਆਂ ਦੇ ਦਸਤਖਤ ਹੋਏ ਹੋਏ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਸੁਚੇਂਦਾ ਆਂਦਾ ਹੈ ਮੁਸਲਮ ਭਰਾ ਮਾਰਾ ਗਈ ਹੈ, ਮੁਸਲਮ ਦੇ ਪੁੱਤਰ ਮਾਰੇ ਗਏ ਨੇ, 10 ਮੁਹਰਮ ਨੂੰ ਅਲੀ ਅਕਬਰ ਦੀ ਜਾਂ, ਹੋ ਜਾਣੀ ਮਜਲਿਸ ਸਵੈਣ ਤੇ, 10 ਮੁਹਰਮ ਨੂੰ ਅਲੀ ਅਕਬਰ ਦੀ ਜਾਂ ਜੇ ਦੀਵਾਰ ਦੇ ਨਾਲ ਮੱਥਾ ਮਾਰ ਕੇ ਆਂਦਾ ਸਹੀ ਸੰਭਲ, ਇਹ ਜੰਜ ਨਹੀਂ ਇਹ ਕੋਈ ਜੰਗ ਏ। ਅੱਲਾ ਭਾਈ ਥੋੜ੍ਹਾ ਆਵਾਜ਼ ਖੋਲ, ਮੈਂ ਇੱਕ ਬੈਂਡ ਕਰਨ ਲੱਗਾ। ਇਹ ਕੋਈ ਜੰਜ ਨਹੀਂ ਇਹ ਕੋਈ ਜੰਗ ਏ, ਉਸਦੀ ਮਾਂ ਦੀ ਏ। ਸਹੀਦ ਇਹ ਤੇ ਅਲੀ ਅਕਬਰ ਦੀ ਸ਼ਾਦੀ ਦੇ ਦਿਨ, ਮੈਂ ਬੈਂਡ ਕਰਨ ਲੱਗਾ ਜਿੱਥੇ ਭੇਣ ਫਿਰਾ ਦੀ ਮੋਹਰ ਲੱਗੀ ਏ, ਇਹ ਤੇ ਅਲੀ ਅਕਬਰ ਦੀ ਸ਼ਾਦੀ ਦਾ ਖਤ ਏ। ਉੱਚਾ ਵਹਿਣ ਕਰਕੇ ਆਂਦਾ ਨਹੀਂ ਖਾਦੀ ਅਕਬਰ ਦੀ ਹਾਏ ਸ਼ਾਦੀ ਦਾ, ਗਿਆ ਮਿੜੀ ਉਜਾੜ ਮਦੀਨਾ, ਇਸ ਖਤ ਦੀਆਂ ਆਖਰੀ ਸਤਰਾਂ ਵਿੱਚ ਮੇਰੀ ਕੀਤੀ ਹੈ ਮਿਲਾਤ ਸਕੀਨਾ, ਰੋ ਰੋ ਕੇ ਆਦੀ ਹੈ ਮੇਰੇ ਪਿਓ ਨੂੰ ਫਾਜਾ। ਸਦਕਾ ਸਦਕਾ, ਖੁਦਾ ਹਾਏ ਕਬੂਲ ਫਰਮਾਏ, ਖੁਦਾ ਤੇਰੀ ਹਾਏ ਕਬੂਲ ਫਰਮਾਵੇ। ਜੀ ਬਾਬਾ, ਜੀ ਬਾਬਾ, ਰੋ ਰੋ ਕੇ ਆਦਤ ਨਹੀਂ ਖਾਦੀ ਅਕਬਰ ਦੀ ਹਾਏ ਸ਼ਾਦੀ ਦਾ, ਕਿਆ ਮਿਲੀ ਉਜਾੜ ਮਦੀਨਾ, ਇਸ ਖਾਦੀ
مار کے جا رہا ہوں. جس جس یتیمی جناب سکینت جی بابا ہائے کیتی ہے نا, میں دعا کر کے جا رہا ہوں انشاءاللہ کفن چ بے کفن روے, دعا کر کے جا رہا ہوں انشاءاللہ قبر چ حسین روے. پنڈی بڈیاں لے تو دعا کر, تیری دعا مستجاب ہو جاوے, تو ہائے کر تیری دعا مستجاب ہو جاوے. دعا کر کے جا رہا ہوں انشاءاللہ حسین دی ماں دے سامنے حسین روے. مینو اجازت ہے میں جاواں سیدی ماں دی, اون دے کول اجازت کھنوے جتے ہتھاں تو مہندی نہیں لتھی. آدھے اماں میں ہتھیار لاواں سیدی ماں دی, ایک ہتھیار نہ لاویں دو ہتھیار. سید ہتھیار لا کے باہر آئے, ماں زیوراں دی کٹھ بتی آئی, اچا مین کر کے دی سید جنگ ہووی تا زیور دیوی, جنگ ہووی تا سر دیوی. رائے صاحب ماں تے بھیڑا نو لا لے کے زوجا دے کمرے چ آ گئے, اور اسی کمرہ روسی لباس سید زوجا دے کے ان شاء اللہ بد نظراں تو محفوظ رہے, ہتھیار کڈے سونے پہ لگدے نہیں, ہتھیار لا کے روندا کیوں اے, اگر کوئی او چیز کے بن پیا مینوں دسا میں اپنی پیکی فوج میں کھا کھلنا. اللہ اکبر اللہ اکبر, ہائے تے کر یار ہائے تے کر. سیداں دے میں تینوں چھوڑن آیا تیرے پے کے واسیاں, میری ماوا بھڑا جملہ میں تواڈے واسطے آکھ لگا, مٹی تے بہ کے آ جا لیا نو رون آیو, خدا تواڈی ہائے قبول فرماوے. سیداں دے اپنی زوجا دے پاس دے کے میں تینوں چھوڑن آیا تیرے پے کے واسطے, نو وقت تے ٹر جا میں راضی میرا مولا راضی. سید زوجا دے کے دی وے سید مینوں دسا تیرا مرشد کون ہے؟ سیداں دا میرا مرشد حسین. پنڈی بھٹیاں نے پیرا تے ہاتھ لا کے آ دیا جوڑ جوڑ پھلی, میں مدینے علی زینب دی کنی صدقہ صدقہ صدقہ, جتھے زینب دا نام آ جائے میرا داج چنگا ہے. خدا تواڈی ہائے قبول فرماوے. جی بابا جی بابا جی سائیں حاضر سائیں, خدا تواڈی ہائے قبول فرماوے. اللہ اکبر, بڑی روحانیت مجلس آزاد ہر چشم پورنم ہے. سہی نے دو جن کھوڑے تے سوار کیتا. چلو ایک جملہ میں چھوڑیا سا, لیکن تسا مینو آخیا حوصلے دے نال پورا مضمون پڑھ. مینو 14 دی قسم ہے, سلمے عباس دی قسم, نجم شرائی صاحب, میں جملہ چھوڑیا سا. سید نے جدوں زوجا نو کھوڑے تے سوار کیتا, ویڑے چ چکر لوایا, سید دی وڈی بھیڑ آ کے آدی وے سید تینوں تے علی اکبر دی شادی دا انتظار, جڈا دا محرم دا چن چڑھیا مینوں کو روز خواب آندا, خواب دی تبیڈ ساتھ ٹر جا. سیدا دا حکم کر, سیدی بھیڑا دی ایک سہرا آئی, ایک 4 سال دی بچی ہے جڑی رو رو کے آدی اکبر پھرا میرے چولے کو آگ لگ گئی ہے. صدقہ صدقہ صدقہ, خدا تواڈی ہائے قبول فرماوے. سر تے ہاتھ مار کے آکھ لا تڑی ہائے قبول فرمائے. بڑی روحانیت مجھ مشکل ترین دعا دل چ رکھ کے ہائے کر داوی. اللہ اکبر. سہی نے زوجا نے گھوڑے تے سوار کی, دا محرم دی سویر گھوڑا سفر چ, دا محرم دی فجر گھوڑا سفر چ, دا محرم دی دوپہر گھوڑا سفر چ, دا محرم دی دیگر گھوڑا سفر چ, ہائے ہائے سر زمین تے قدم رکھا ہے. سید دوجا کنے چ متھا مار کے نہیں یہ مینو لہا یا گھوڑا بھجا. سیدا دا کیا بڑ گئی نی ڈاڑی گرمی آئی جانور آئی مر ویسیا, اچا وین کر کے آدھی سندا نہیں بیٹھا کوئی آد حال منا, کوئی ہے میری بھیڑی دے پردے بچا مروالا. اللہ اکبر. خدا تڑی ہائے قبول فرماوے, خدا تواڈی ہائے قبول فرماوے. کوئی ہے میرے اللہ تواڈی مکان قبول فرماوے. بھائی جان لا دنیا دے کسے کام چ ہائے نہ کر.
سیداں دے نکے نکے بال باہر آئے جناب زینب دے خیمے دے باہر آ کے گھوڑا کھڑا کے سیداں دے نکے نکے بال باہر آئے کوئی آندا ماما چرکائے کوئی آندا چاچا چرکائے سیداں دے ہایو غریبی اج نوکراں نوں ماما چاچا پسڑیں دے کتھے ہی میرا مرشد حسین بچیاں نے او جتے شامی چکے نو تے ساڈا ماما کلا رہ گیا ہے ایک واری ہاتھ جاؤ جڑے یتیمی زینب رون آئے ہو ایک واری ہاتھ جاؤ ہاتھ جاؤ تینو واسطے یتیمی زینب دا ایک واری سر تے ہاتھ ماری تے ہائے کری سیدہ دا اوکھا جملہ ایک واری سر تے ہاتھ ماری تے ہائے کری بابا نجم شاہ جی اس شراج سے بھی اجازت دو جملہ پڑھ دیواں ایک واری سر تے ہاتھ رکھو ایک واری ہائے کر کے ہائے انج کرے جویں کوئی جنازہ پہ اٹھدا ہوے سیدہ نا میری اس لٹی بائی کربلا تے نظر پئی آئی جب محمد ششکنی شبیر دیا زلفا چا ہاتھ وائے سیدہ نا مت تلوار دا ہلارا دیکھیا کیا ہے او بغیر کلا نہ سمجھی میں سید بصری آ گیا کتھے علی اکبر دی جان کتھے علی اکبر دی جان رو رو کے آ دے تیرے آن تو پہلے کرے بلے وچ ماتا تو پہلے کرے بلے وچ میں آکے بر کو پر نہ اے سہرے کبیرہ گناہ معاف فرما جی کرا لکھ واری ایک واری سر تے ہاتھ مار کے آکھو تیرے آن تو پہلے کرے جے میں اکبر جی بابا اے حقیقت اور عقیدت دا رومن خدا تھوڑی ہائے قبول فرماوے اگر سارے ہائے کرو اگر سارے ہائے کرو تے کوین اکھا اگر سارے ہائے کرو امام رو رو کے فرمے نے ایسے مکے میں دے اکے کو تو سے نہ تو لا دا دیکھے ہا اے نہ شامی کو فی ال مل کے میں دا قبر کھارے اولا ارے لہا عبادت قبول و منظور فرما ساڑے صغیرہ کبیرہ گناہ وقت سمائیں سید